دروت و پرمہریں سلام منی مڑاداریں چاروک و گوشداروکاں۔ من شمئے کستر صابر رحیم۔ مروچی ما گپ کنیں بلوچی لہتیں نوکیں سوتانی بابت ءَ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وشتواریں گشندہ عادل شوہاز ءِ نوکیں نوار ءِ بابت ءَ۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنے تو گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ انچو کہ شما سرپد ئے، بازیں گشندہے وتی نوارانا وتی یوٹیوب چینل ءِ تہا ریلیز کنگ ءَ آں و بازیں نوارے پروڈکشن ءِ نیمگا چہ ہم ریلیز بئیگ ءَ، انچو کہ وشملے پروڈکشن، ساحر پروڈکشن و مستاگ فلمز پروڈکشن ءِ نیمگا چہ ہم ریلیز بئیگ ءَ۔ مروچی ما گپ کنیں باکری ساز ڈاٹ کام ءِ نوکیں ریلیزنگ ءِ بابت ءَ۔ درستا چہ پیسر ما گپ کنیں بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ سمی کے بی ءِ نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروکا شنگ و تالان بیت باکری ساز ڈاٹ کام یوٹیوب چینل ءِ تہا۔ اے سوت ءِ نام ایں منی مہر ءِ قصہ منی زندگی۔ شاعر خالد ارس، طرز گیدی طرزے، کیبورڈ شوکت سبزل، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو کراچی، ریکارڈسٹ حفیظ بلوچ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ عالم درویش ءِ نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکا شنگ و تالان بنت باکری ساز ڈاٹ کام یوٹیوب چینل ءِ تہا۔ اے دوئیں سوتانی نام ایں عشق مردمارا کاں در پہ در، ندر پہ امتیاز ممتاز و شوہاز ممتاز ءِ ناما۔ اولی سوتے دوریں دیارا تو، صمد ہان ءِ شعرے، منظور مسافر ءِ طرزے۔ دومی سوتے زندگاں تئی ہیالاں، نصیر رحمت ءِ شعرے، نصیر رحمت ءِ طرزے۔ و اے سوتانی تہا ریکارڈنگ شیخ میوزک اسٹوڈیو ماڑی پور کراچی، ووکل ناز اسٹوڈیو پسنی، مکسنگ حفیظ بلوچ۔ و عالم درویش ءِ رابطہ نمبر 03302316679۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ ساجد کریم ءِ ہم نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکا شنگ و تالان بنت باکری ساز ڈاٹ کام یوٹیوب چینل ءِ تہا۔ و اے دوئیں سوت ندر پہ مریم ساجد ءِ ناما۔ اولی سوتے مدئے یل مارا تو، محسن لال ءِ شعرے، ساجد کریم ءِ طرزے۔ و دومی سوتے بسے بسے منا گوں تو، عارف ارمان ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ و اے دوئیں سوتانی تہا ریکارڈنگ باکری اسٹوڈیو گوادر، مکسنگ حفیظ بلوچ، میوزک خیر جان باکری، بینجو نصیب مزار، سروز عارف مزار، ردم مناسب مبارک، ریکارڈسٹ ظفر باکری۔ و اے درستیں سوت شمارا باکری ساز ڈاٹ کام یوٹیوب چینل ءِ تہا دست کپنتے۔ باکری ساز ڈاٹ کام یوٹیوب چینل ءَ الما سبسکرائب بکنت۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ مسلم دیدگ چاباری ءِ نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروکا شنگ و تالان بیت وشملے پروڈکشن ءِ نیمگا چہ۔ اے سوت ءِ نام ایں بلوچستان، شاعر و طرز امداد خان و اے سوت ءِ تہا بینجو بیروز تاہو، طبلہ شوکت شاد، ریکارڈنگ اسٹوڈیو عباس ناروی۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ جہانزیب عطا ءِ ہم نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروکا شنگ و تالان بیت وشملے پروڈکشن ءِ نیمگا چہ۔ شاعر بے ناز کلمتی، ندر پہ راشد درویش ءِ ناما۔ و اے سوت ءِ تہا میوزک عرش و حسنی، بینجو استاد رستم بلوچ، ردم لالا عثمان، بانسری نومی بائی، مکسنگ عرش حسنی، ریکارڈنگ ساچان اسٹوڈیو۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ مبارک مہر ءِ نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکا شنگ و تالان بنت وشملے پروڈکشن ءِ نیمگا چہ۔ ندر پہ مجیب ناز ءِ ناما۔ اولی سوتے من دل ترا داتا، مبارک مہر ءِ شعرے، مبارک مہر ءِ طرزے۔ دومی سوتے جہان ءِ درہیں، مبارک مہر ءِ شعرے، مبارک مہر ءِ طرزے۔ و اے دوئیں سوتانی تہا بینجو استاد داد اللہ، بانسری نومی، ردم لالا عثمان، مکسنگ حفیظ بلوچ، ریکارڈنگ ناز اسٹوڈیو پسنی، استاد شوکت سفر۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ محسن ظفر ءِ ہم نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکا شنگ و تالان بنت وشملے پروڈکشن ءِ نیمگا چہ۔ ندر پہ بلوچ راج ءِ ناما۔ اولی سوتے ہو دلبر تئی یاتاں، محسن ظفر ءِ شعرے، محسن ظفر ءِ طرزے۔ و دومی سوتے عشق ءَ تئی گاراں، مبارک مہر ءِ شعرے، محسن ظفر ءِ طرزے۔ و اے دوئیں سوتانی تہا بینجو استاد داداللہ، بانسری نومی، ردم لالا عثمان، مکسنگ حفیظ بلوچ، ریکارڈنگ ناز اسٹوڈیو پنسنی، استاد شوکت سفر۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ شریف عمر ءِ نوکیں یک نازینکے زوت پہ گل ءِ گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ پل سالونک سراج جان، فراز جان، شاعر شاہ نور کلمتی و اے نازینک ءِ تہا میوزک ڈائریکٹر شوکت سفر، بینجو نسیم علی، ردم نسیم علی، ریکارڈنگ ناز اسٹوڈیو پنسنی۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان و وش تواریں گشندہ عادل شوہاز ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 7 گوں نوکیں رنگ و دروشمی ءَ زوت پہ گل ءِ گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ و اے نوار ءِ نام ایں تتلی پری، ندر پہ بلوچی زبان ءِ جوانیں شاعر عارف عزیز ءِ نام ءَ۔ و عادل شوہاز ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 7 ءِ تہا شمارا 17 سوت دست کپیت۔ اولی سوت ءِ نزاناں، ناز دشتی ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ دومی سوت ءِ وعدہ، عارف عزیز ءِ شعرے، گیدی طرزے۔ سیمی سوت ءِ شیطان، مبارک قاضی ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ چارمی سوت ءِ کیفانی، اجمل مراد ءِ شعرے، اسلم باہڑ ءِ طرزے۔ پنچمی سوت ءِ ساہ ءَ کپ، سعیم صالح ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ و ششمی سوت ءِ نازل، منظور معراج ءِ شعرے، بابل بنگالی و عادل شوہاز ءِ طرزے۔ ہپتمی سوت ءِ کدی کدی، شعیب راز ءِ شعرے، اسلم باہڑ ءِ طرزے۔ ہشتمی سوت ءِ تئی چم، رحیم راج ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ نومی سوت ءِ تئی ہاترا، اسلم شوہاز ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ دہمی سوت ءِ دیوانہ، ستار ساچان ءِ شعرے، استاد جاڑک ءِ طرزے۔ و 11می سوت ءِ بس انت، راجس ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 12می سوت ءِ دست ءِ منا، وقار مہر ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 13می سوت ءِ اے بازار، سلیم ثابت ءِ شعرے، عطا اللہ مہرانی ءِ طرزے۔ 14می سوت ءِ تتلی پری، احسان محمدی ءِ شعرے، احسان محمدی ءِ طرزے۔ 15می سوت ءِ وہد ءِ من، ارشد داد ءِ شعرے، عادل شوہاز ءِ طرزے۔ 16می سوت ءِ گمیگیاں من، اجمل گچکی ءِ شعرے، راشد حیدر ءِ طرزے۔ 17می و آخری سوت ءِ بلکیں منارا، قیوم سادگ ءِ شعرے، عادل شوہاز و قیوم سادگ ءِ طرزے۔ و اش اتاں عادل شوہاز ءِ نوکیں نوار ءِ 17 سوت۔ و اے نوار ءِ تہا میوزک عاصم بلوچ، بینجو بیزن بلوچ، ردم آصف بائی، بانسری میونی اندر یاس، پریکشن وسیع بائی، مکسنگ عبدالحفیظ بلوچ، اوکل بلوچ اسٹوڈیو لیاری کراچی، خاصیں تعاون رؤف راچار، منصور دشتی، ندیم بابر، کیپٹن علی۔ و اے نوار ءِ تہا تعاون کتگ چراگ کمیونیکیشن پیشکان، شوہاز میوزک سینٹر گوادر، امل میوزک پنسنی، جی جے کمیونیکیشن تربت، الشوہاز کمیونیکیشن گوادر، سنگار میوزک سینٹر گوادر، مہر الیکٹرانکس پنسنی، سنج کمیونیکیشن پیشکان، اے بی میوزک بلیدہ، ریاض رحیم کمیونیکیشن بلیدہ، زروان میوزک پنسنی، ایران موبائل ایران، سیلان پروڈکشن چربندر، جی ایس کمیونیکیشن وشبو پنجگور، نوید موبائل چابہار، عابد موبائل کمیونیکیشن تربت، عبدالرحمن آزاد کمیونیکیشن جیونی۔ و عادل شوہاز ءِ نوکیں نوار ءِ سرجمیں سوت و جہانزیب عطا ءِ یک سوتے، مبارک مہر ءِ دو سوت و ایشی ءَ چہ ابید محسن ظفر ءِ ہم دو سوت و شریف عمر ءِ یک نازینکے، درستیں سوت شمارا وشمل ءِ کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت۔ و گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔ اللہ ءِ میار ءَ۔